پر ہک ٹرالی روانہ تھی ویندی، ݙوجھی ٹرالی ہݨ چلدی پئی۔ میں تہاکوں ݙکھیندا کہ کرین کیویں چنبہ چیندی ہے، کیویں مٹی بھریندی ہے۔ ڈرائیور مر کے آندے پن، خطرناک ڈرائیور آندے پن، خطرناک ڈرائیور۔ اور اب آپ کے ذہن میں ایک سوال آیا ہوگا کہ یہ تو ایک نیو ولاگر ہے، تو یہ سوال بالکل۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ تو آج کے ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو گائز آج کا زبردست سا ولاگ سٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کو کر لیجیے سبسکرائب، پھر سٹارٹ کرتے ہیں آج کا پیارا سا ولاگ۔ تو گائز آج کا زبردست سا ولاگ میرا یہ کزن، میرا یہ بھتیجا، میرا یہ پیارا سا بچہ سٹارٹ کرے گا۔ تو اس نے مجھے دیکھا اور کافی مرتبہ کہا کہ یار میں بھی ولاگنگ سیکھنا چاہتا ہوں، میں بھی ولاگنگ کا انٹرو کرنا چاہتا ہوں۔ آخر جب میں بھی اپنا موبائل لینے کے قابل ہوں تو مجھے آ جائے کہ میں ایک ولاگ کو کریئیٹ کیسے کرتے ہیں، ایک ولاگ کا سٹارٹ اپ کیسے لیتے ہیں۔ تو کیا تم ریڈی ہو؟ کیا تم نے مجھے ولاگ کرتے ہوئے دیکھا ہے؟ یس۔ تو پھر مجھے ویسے کر کے دکھاؤ جیسے جیسے میں نے بولا ہے۔ چلو۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کراں سارے بھرا خیر خیریت نال۔ اڄ دا ہک چھوٹا جیہا خوبصورت، سارے بھرا خوش آمدید۔ ڳالھ کلیئرلی الفاظ پہلے سݨا انہیں کوں۔ تیݙے الفاظ اکثر سمجھ کائنی آئے کہ تیں آکھیا کیا ہے۔ تاں میں انہیں کوں کلیئرلی ݙسا، کلیئرلی کہ توں آکھݨ کیا چاہندیں۔ جیویں میں آکھے، ہیلو گائز، السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ آج کے ایک ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تاں کوئی الفاظ دے وچ گڑبڑ کائنی، کلیئرلی الفاظ ادا تھیندے ڳئے۔ تاں توں سرائیکی دے وچ آکھ ݙے، کوئی ایشو کائنی، چل۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کراں سارے بھرا خیر خیریت نال۔ اڄ دا ہک خوبصورت خیر خیریت نال، مطلب اڳوں کائنی آکھیا ہوسو۔ سرائیکی آرام نال، آرام نال آکھ۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ آرام جیہے الفاظ ہن، چل۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کراں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ہک چھوٹا جیہا ولاگ خوبصورت، جس سارے بھرا خوش آمدید۔ سارے بھراویں خوش آمدید۔ تاں ویور، اڄ دا زبردست جیہا ولاگ اے ہے کہ اڄ میں تہاکوں ݙکھاوݨ لڳا جیڑھا ہے خوبصورت جاہ بݨدی ہے، خوبصورت گھر دیہات دے وچ تیار تھیندے۔ تاں اوندے اندر جیڑھی بھراں، سرائیکی دے وچ تہاکوں ݙس ݙیواں، اردو دے وچ میکوں برتھی آہدن، I think برتھی آہدن۔ اردو دے وچ برتھی آہدن، یار جو وی آہدن چھوڑو اوکوں۔ تاں بھراں جیڑھے ویلے پوندی ہے تے اوندے وچ ٹریکٹر ٹرالی کیا کم کریندن، کیسے کیسے طریقے دے نال اے سسٹم چلیا ویندے۔ تاں اڄ تہاکوں اے ݙکھاوݨ والے سے۔ ݙکھاوݨ والے سے۔ تاں ݙیکھݨ کنوں پہلے ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ تے ول سٹارٹ کرینے اڄ دا پیارا جیہاں ولاگ۔ اے چیک کرو، ٹرالیاں فل تھیاں کھڑین، ہک ٹرالی، ݙو، نال ہی دے ترے تے ہک اڳوں کھڑی ہے چوتھی ٹرالی۔ چار ٹرالیاں اے ہن، ݙو توں ترے ٹرالیاں پچھوں کھڑیاں ہن۔ تے اے ٹرالیاں والے مالکان جیڑھے نے اتھاں کر کھاݨا وغیرہ کھاندے ٻیٹھن، تاں اے بھراں پوندی پئی ہے سامݨے والے گھر دے اندر، او وی تہاکوں میں نال جُل طریقے نال اتھوں the view ݙکھوینداں کہ کیویں مٹی پوندی ہے۔ تساں پرے کنوں ݙیکھ سڳدے ہو کہ ٹریکٹر وغیرہ ہیکوں سدھا کریندا پئے مٹی کوں۔ پرے کنوں کتھوں ݙیکھسو؟ میں ݙکھیساں تاں ݙیکھسو۔ چلو بھلا ڄلدے پئے۔ چیک کرو ویور، فل فل ٹرالیاں مٹی کنوں بھریاں کھڑیاں ہن تے اے مٹی ویندی کتھاں پئی ہے، او وی میں تہاکوں ہݨ ݙکھاوݨ والا۔ تے کیویں بھراں پوندی ہے، چیک کرو تساں، سسٹم چیک کرو۔ چار ترے ٹرالیاں اتھے ہی کھڑیاں ہن، ہک پروں کھڑی ہے۔ اے سورج آ ڳئے، تہاکوں نظردی پئی ہے تے بھاویں نہیں نظردی پئی۔ چھ توں ست ٹرالیاں اتھاں تے موجود ہن ایٹ اے ٹائم۔ تے اے اڄ دے ݙینہہ دے وچ ساݙے سامݨے والے علاقے یعنی کہ چارے دے اتے فل بھراں پاری تھیاں نے۔ تے حالی ٹائم تے سویرے دا اے ودن 10 وڄے دا، تاں اے ٹرالیاں ہݨ ہی پاتے نے۔ چیک کرو تساں، سارا سسٹم برابر تھیندا پئے۔ باقی ہاں، اے وی ٹریکٹر دا رستہ بݨدا پئے۔ اے استاد وی آ ڳئے، ٹریکٹر ہݨ سکھ تے ویسن نہیں۔ سلف لڳدا پئے۔ ہیں استاد جی؟ چیک کرو۔ اے میں چھوٹا موٹا بݨا کے لوکیں والے ولاگ، یوٹیوب تے ویڈیو بݨا تے ساݙی دی، یعنی کہ جیویں ویڈیو آیاں پیاں نے، ٹک ٹاک یوز کریندے۔ اچھا۔ چلیندے رہندے، ویڈیو کی لیندے رہندے موبائل تے۔ ساݙے کولوں سادہ ہوندے، مس کال نہیں نکلدے۔ استاد دے ساݙے کنے سادہ موبائل ہوندے، مس کال نہیں نکلدی۔ قابو آدھی میں کتھوں ݙیندا ہوساں۔ ہݨ سٹارٹ تھی ڳئے، ڈرائیور مر کے آندے پن۔ خطرناک ڈرائیور آندے پن، خطرناک ڈرائیور۔ ساݙے علاقے دا سہرا، سردار گودا عارف خان۔ ہیں؟ چیک کرو۔ باقی ملدوں بھلا۔ چیک کرو، اتھوں گر مٹی جاندی کھڑی ہے، اے کرین۔ تے ہیں کرین دے نال ہی ٹرالیاں فل تھیندیاں کھڑین، ست توں اٹھ ٹرالیاں جیڑھیاں کہ لڳیاں کھڑین۔ تے استاد، بھراں کوں اردو دے وچ کیا سݙیندن؟ برتھی سݙیندن؟ برتھی یعنی کہ گھر دے اندر بھراں سٹݨ۔ اے برتھی پودی پئی، اتھاؤں گر مٹی چا تے کرین چیک کرو۔ کرین دے تساں آپ ڈرائیور ہوئے؟ ماشاءاللہ۔ تے میں بݨیا ہوندے چھوٹا جیہا ولاگ، ولیج ولاگ۔ میں کہ چلو اپݨے ویور کوں ݙکھا گھناں، اڄ میری بستی دے وچ کرین وی کھڑی ہے۔ چلو او وی ݙیکھ گھنن، میں وی ݙیہدا کھڑاں۔ تے تساں ݙیہدے رہندو ولاگ؟ چلو استاد ہی ݙیہدا رہندے ولاگ۔ تے باقی ول ملدا میں تہاکوں تھوڑی دیر بعد۔ فی الحال واسطے اللہ حافظ۔ اور اب اب آپ کے ذہن میں ایک سوال آیا ہوگا کہ یہ تو ایک نیو ولاگر ہے، تو یہ سوال بالکل۔ پر ہک ٹرالی روانہ تھی ویندی، ݙوجھی ٹرالی ہݨ چلدی پئی۔ میں تہاکوں ݙکھیندا کہ کرین کیویں چنبہ چیندی ہے، کیویں مٹی بھریندی ہے۔ تاں استاد آکھیے کہ یار میکوں اپݨا چینل کھول تے ݙتی ونڄ تاکہ میں ویڈیو چیک کر سڳاں کہ توں ویڈیو چیک کر سڳاں کیویں دیاں بݨیندی۔ تے ٹھیک ہے، تے ہݨ میں چینل کھول ݙتے، اس دا ویڈیو کلپ ݙٹھے، اوندے وچ ویڈیو ݙیہدا کھڑا، بڑا امپریس تھیا کھڑا لڳ رہیا سی، باقی ساریاں ویڈیو ݙیکھسی۔ تے باقی ہݨ میں تہاکوں ݙکھاوݨ والا، اے چیک کرو، اے کرین بݨیندا کھڑے۔ تے ہݨ میں تہاکوں ݙکھیندا کہ چنبہ کیویں چیندی ہے تے کیویں ٹرالی فل کریندی ہے۔ ترے چنبے رکھیندی ہے، ٹرالی ایٹ اے ٹائم فل، اڳلے 3 منٹ ٹرالی فل تے روانہ تھی ویندی ہے۔ تے ٹرالی چیک کرو ہݨ پڄ ڳئی ہے۔ نال ہی ڳل نہیں ویندا پیا کیونکہ تھوڑا جیہا ایشو تھی ویندا نا، کرین چاروں طرف مڑدی ہے، چاروں طرف۔ تے ولا کہیں طرف میں کھڑا ہاں تے ولا کوئی پریشانی نہ تھیوے، تے ہیں وجہ توں میں تھوڑا جیہا سائیڈ تے اتنا فاصلے تے کھڑا۔ باقی پتہ نہیں کݙاں سٹارٹ کریندے، جس ٹائم we start کریندے تہاکوں ݙکھیندا۔ ولاگ کرݨ کنوں ہݨ ہیں وجہ توں تھوڑا جیہا گھبریندا، تھوڑا جیہا یعنی کہ پچھواں رہندا کہ میں کہیں نال زیادہ گپ شپ نہ لاواں، کہیں نال زیادہ فری نہ تھیواں۔ تے گائز، میں پچھلا ہک چینل یوز اپݨا چلایا، جیندے وچ میں ہر بندے کنے ویندم، کوئی وی ٹپدا پئے، کوئی وی آندا پئے، کوئی وی ویندا پئے، اوکوں آہدم کہ میرے ویورز کو آپ میرے چینل کو لائک کریں، سبسکرائب کریں، شیئر کریں۔ تے ایں چیز کوں تھوڑا جیہا لوگ وی برا سمجھدے ہن کہ یار، اے ہر بندے کوں ونڄ تے تھپیج ویندے، ہر بندے نال ولاگ کرݨ پئے ویندے۔ تاں ہیں وجہ توں تھوڑا جیہا میں ہݨ انہیں چیزاں توں کافی گھبریندا۔ میں تاں جیڑھی چیز ہووے، میں خود تہاکوں جیڑھی ہووے ݙس سڳاں۔ تے ہݨ یعنی کہ پبلکلی ولاگ کرݨ تھوڑا جیہا میں شرمیندا، خود کوں شرم نہیں آندی کہ میں ولاگ کریندا ویندا، لوگ میرا کیا ݙیکھسی۔ لوکیں نال گفتگو کرݨ، لوکیں نال الاوݨ، کہیں کوں اچھا لڳدے کیمرے دے اڳوں آوݨ، کہیں کوں اچھا نہیں لڳدا۔ تاں اس وجہ توں تھوڑا جیہا گھبریندا، پہلے چیک کریندا کہ بندہ ولاگ دے اڳوں آوݨ چاہندے یا کائنا۔ تاں اے چیز ݙسݨ دا اے مقصد ہے، پچھوں میں کلپ کر رہیا ہاں اتھاں مستری وغیرہ نال، تے اتھاں میں ڳیاں تھوڑا جیہا یعنی کہ شکار تھیا کھڑا ہم ہیندا، یعنی کہ کانفیڈنس کائنا ہا، تے تھوڑا جیہا نروس تھیا کھڑا ہم۔ تاں خیر، اے انشاءاللہ ہݨ پبلکلی ولاگ تھوڑے تھوڑے سٹارٹ کریندا پیاں، تاں انشاءاللہ اچھی رسپانس آسی۔ تے باقی حالی تک مشین نہیں چلی، تے توں کیا کریندا کھڑیں اتھاں؟ ایویں۔ ہاں؟ ایویں۔ ایویں کیا؟ ایویں چکر لاوݨ۔ چکر لاوݨ آیا ودی۔ اچھا، اے تاں ٻال ہے۔ میرے ویورز کوں آکھ کہ چینل کوں لائک کرو۔ لائک کرو۔ اچا اچا آکھ، زور زور دا آکھ۔ لائک کرو۔ زور زور دا آکھ۔ لائک کرو۔ ٹھیک ہے۔ فالو کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ زور دا کر کہ او بندے سݨن، بھلا او نہیں ݙیکھن۔ لائک کرو۔ ٹھیک ہے۔ فالو کرو۔ سبسکرائب کرو، ایں آکھ۔ زور دا۔ آکھ تاں صحیح، آوے سی۔ آکھ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ باقی ایندے ولاگ ݙٹھے کرو۔ باقی ایندے ولاگ ݙٹھے کرو۔ ٹھیک ہے، باقی ویور ڄلدے پیوں نہیں۔ پتہ نہیں کیڑھے ویلے مشین چلدی، صرف تہاکوں ݙکھاوݨ واسطے تاں کھڑ ڳیا۔ کرین کرنٹ نہیں پکڑیندی پئی تاں سوری کہ میں تہاکوں ݙکھا نہیں سڳدا، کیونکہ تھوڑی جئی میکوں ارجنٹلی کال آئی ہے، میں ونڄݨے گھر۔ تے ول انشاءاللہ اگر اے رہ ڳئی لیٹ نائٹ تک تاں تہاکوں ضرور انہاں وزٹ کرویسوں، ضرور اے ݙکھیسوں۔ تے باقی فی الحال واسطے ہݨ ولاگ کوں اتھیں کریندا پیاں اینڈ۔ اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے تے لائک، شیئر، سبسکرائب کرݨ نہ بھلسو۔ تے انشاءاللہ ملسوں تہاکوں اڳلے ولاگ وچ۔ فی الحال واسطے دی اجازت، اللہ حافظ۔